إذا اليوم غنهضروا على القصة القصيرة ديال جاي دو مو باسون، وغنشوفوا القصة ديالو لا فيسيل. وقبل ما نعطيو التلخيص ديال لا فيسيل غنعطيو نبذة على القصة القصيرة الواقعية. Donc, une nouvelle réaliste, c'est un genre de récit qui cherche tout au long de l'histoire à se focaliser à la réalité. بمعنى أن القصة القصيرة الهدف ديالها هو أنها تعطي الواقع كما هو. كذلك le récit réaliste utilise un cadre spatio-temporel très limité. أن الرواية أو القصة القصيرة تعطي واحد الإطار ديال الزمان والمكان محدود على واحد اون انيكدوت تري ديفيني، على واحد القصة تتكون محددة. والواقعية ظهرت في لي زاني 1850، هي كونتر لو رومانتيزم، هي ضد الرومانسية، هي ظهرت في القرن 19. ومن بين الكتاب اللي ظهروا في هذه الفترة هذه إيميل زولا، تين، بالزاك، جاي دو موباسون. بالرغم أن جاي دو موباسون سي ان ناتوراليست. إذا الآن غنشوفوا لي بيرسوناج دو لا فيسيل، أو قبل ما نشوفوا لي بيرسوناج غنشوفوا لا بيوغرافي دو جاي دو موباسون. جاي دو موباسون né en 1850, mort en 1893. C'est un écrivain français qui a marqué le 19e siècle par ses œuvres littéraires. Et La ficelle est une nouvelle réaliste qui est publiée en 1883. Maintenant, les personnages principaux de l'œuvre, La ficelle, il y a Maître Hochkorn. Maître Hochkorn, c'est le personnage principal de cette œuvre. C'est un paysan normand, économe, qui souffre de rhumatisme. Maître Malandin, c'est un brolier qui a des problèmes avec Maître Hochkorn. بروليي هو داك اللي تيشرج العودان عنده مشكل قديم مع متر أوشكورن. متر أولبريك هو لو بروبريتير دو بورتفوي، هو المالك ديال هذيك لاجوندا ديالو او البسطام ديالو. مسيو لو مير سي ان نوم غرو اي غراف، هو كيما بغيت نقولو هو القايد ديال هذيك المدينه اللي عايشين فيها. هادو لي بيرسوناج برينسيبال. لي بيرسوناج سكوندير كاين لي بيزون، لي فام. مسيو جوردان هو اللي عنده مطعم وعنده واحد لوتيل. لو كريير بوبليك، le brigadier, les trois voisins, Marius Pommel, le fermier de Crécoteau, le maquinon de Montevilliers. Alors maintenant, on va vous donner le résumé de la ficelle. Alors, Maître Hochkorn, c'est un paysan, comme nous avons dit, paysan normand. Un jour, il a trouvé une ficelle. Alors, Maître Malandin l'a vu, il croit qu'il a porté le portefeuille de Maître Olbrick. Alors, et puisqu'ils ont des ennuis entre eux, alors, بما أنهم كان عندهم عداوة بيناتهم، هاد Maître Malandin, bien sûr, il va dire à Monsieur le maire qu'il a trouvé le portefeuille de Maître Olbrick. Alors un crieur public a annoncé la perte de portefeuille de Maître Olbrick. Et Maître Hochkorn est accusé de vol et l'emmène à Monsieur le maire. Alors un valet de la ferme qui s'appelle Marius Pommel, qui a trouvé le portefeuille. إذا فاش لقى هذيك لو بورتفوي ماريوس بوميل، يعني هنايا خص أن
متر أشكور اللي ديكلاري لينوسونس ديالو، أنه يعلن على البراءة ديالو بما أنه ماريوس بوميل لقى لو بورتفوي. مي بالرغم من هاد لا ديكلاراسيون لي جون ne croient pas l'innocence de متر أشكور. يعني ما خلى ما دار لهم باش انه يقنعهم بانه راه هو ما داش لو بورتوفوي دو متر اولبريك، بل انه فقط انه لقى لا فيسيل، اون بوتيت فيسيل. وبما ان متر اوشكون هو كان مريض بالروماتيزم va tomber malade et sa santé se dégrade petit à petit. يعني الصحة ديالو ولا تتدهور شوية بشوية، بالرغم يعني بقات في هذيك الحالة ديال أنه قالوا بأنه هو اللي سرق لو بورتفوي دو متر أولبريك. Maître Oshkorn meurt en répétant la phrase c'est une petite ficelle, une petite ficelle. وفي آخر القصة بأن متر أوشكورن مات وتعود لا فراز راه غير بوتيت فيسيل، غير بوتيت فيسيل اللي لقاو سامبلومون. بمعنى أنه بالرغم أنه قال لهم راه ماشي أنا اللي ديت هاد البورتفوي، حتى واحد ما تيقو، وكل شيء ظلمو، كل شيء قال بأنه هو اللي صار. بيان سور هادي قصة من القصص الواقعية اللي ربما اللي طرات في على ليبوك، وربما هنايا عاودها لينا بصيغة أخرى كاي دو مو باسون. دونك هذا هو البيت القصير ديال هاد القصة القصيرة.